انتم وقت. والله موجود ويحزن. معناها ثم بلايص مثلا كما قلت لك الطبيعة كانت تهلك ما عادش تصلح. ثم des zones humides اللي قاعدين، ثم عباد قاعد تخدم عليهم، تحبوا يدخلوهم في ال convention Ramsar ونجموا ياخذوا des fonds باش يتلهوا بهم. معناها تلقى 280 عبد، خمسة كيران ماشيين للبلاصه. La rando اكثر من 50 عبد هي déjà 50 وصعيبه. نحن كنا نمشيو في 50 عبد، تو ما عادش، نحبوا نمشيو في des minibus، peut-être نرجعوا ل 50، على خاطر l'association عندها trois buts: تعرف ببلادك، تقوي التنمية وال sport. باش نقول حاجة moyen، كيما حكى احمد، حكيت les sites archéologiques، ça n'empêche راه في خرجة جندوب عملنا site archéologique اللي هو كان ال site نتاع بلاريجا البارح. Donc ثم الابعاد هذوما لازم نحافظوا عليهم. الوسلاتين par exemple مشينا لها، donc باش تتعاود. علاش؟ على خاطر صعيبة وباش تتعاود minibus باش ça sera معناها sélection في العباد اللي باش تمشي، على خاطر ماهيش سهله. خطيرة ياسر جمله، وحتى القرى اللي تبدا غاديكا كي تمشي لهم انت معناها حاط حتى ومتزين، ما همش مستانسين بحاجة هكاك. معناها يلزم لبسه محترمه وحتى اللغة لغة محترمه برشا. فما عباد اللي يمكن عندهم شوية سخرية من المناطق هذيك، احنا ما نقبلوش بيه، خاطر العباد كل كيف كيف. وبالعكس اكثر عباد فرحوا بينا ولقينا الطيبه. الطيبة داخل الجمهوريه، يعني في الاعماق. صفة غريبه. هو يعني يقول لك احنا ما نحوصوش، خايفين من ال sécurité بعد 14 جانفي ودرا شنية، وخايفين من الاعتصامات. والله الحمد لله، الحمد لله، نمشيو نلقاو عباد تفرح بينا اكثر من يفرحوا بينا هنا في تونس. ما قلتليش قديش توا واحد ماشي؟ على الفلوس الاكثريه احنا مربوطين، ما عندناش des bus، donc لازمنا نكريو معناها حافلة صغيرة ونشوفوا قداش تتكلف ونقسموها ديما على العباد. يعني معناها الاكثرية ما بين 13 15000. 17000 كانت. اي، المهم انه اقل من 20. في المتناول معناها تحب تقول. هو راهو هو يمكن هذه الحاجة اللي صعيبة تو شوية واللي خلتنا هو قاعدين نقدموا الحمد لله ونقدموا بشوية حكاية ال financement والفلوس وكل شيء. الحكاية هذه كانت تقترن ياسر بالفلوس راهي تمرض. L'écotourisme باهي لو كنت تخلي ال principe نتاعو، ما كنت تستانس بالفلوس راك تضيع ال principe، تولي تلوج بالفلوس ما عادش تلوج على ال qualité. نحن عندنا une assemblée générale ان شاء الله نقدروا ان شاء الله تصير الشهر هذايا ويتسيبوا les adhésions. Les adhésions باش نجم تكون une faveur للعباد اللي منخرطه في الجمعيه، باش تعرف la randonnée en tant que sport كيفاش وال matériel كيفاش، ونحن نعاونوهم. اليوم مثلا ثم matériel indispensable هي boussole، انه الانسان كيف يضيع كيفاش يعرف boussole. Donc هذوما حاجات نحاولوا نعلموهم بشوية بشويه. قبل كانت مقترنة كان بالكشافه، اليوم ال randonnée راهو c'est un sport mondial connu. بالعكس داخل في ال culture نتاع العبد، يخدم 5 ايام ونهار السبت يحضر في ال randonnée نتاع نهار الاحد. الحمد لله نحن تو l'expérience، البارح مثلا حطيت حاجه، j'ai parcouru 5000 كيلومتر. نحن يظهر لي درنا توا قد ستة ولايات presque، وهذا كل ان شاء الله نمشيو ونقدموا بشوية بشوية معناها ونشوف. ان شاء الله. ان شاء الله. احنا والخبر جيران، وين خبر وين احنا. احنا والخبر جيران، معكم ديما نبيلة وكريمة. وين الاخبار وين احنا، والجمعية وين ما تبدا فما منطقة باهيه وين هما موجودين. الجمعية التونسية للمتجولين اللي عندها برشا اهداف مهمة وان شاء الله موافقين، ما زالت في بداية التاسيس نتاعها. نعرفش احمد، تتخيل انه فما برشا ناس باش يقبلوا على الاشتراك في الجمعية ويكونوا معاكم حسب خبرتك في المجال؟ ان شاء الله، احنا الحمد لله معناها كي نحطوا معناها رانا نقولوا رانا نهار اللي نعلنوا اللي فما خرجه، في ساعة من الزمان كان طارت يولي complet. معناها اللي صار لنا كيما في فاست ال réveillon، نحن حطينا نهار 3 في الليل مع 8 بالضبط، 9:30 قلنا لهم والله غالب راهو سيتعبى. القبيل ولا العباد تفدت من المدن، العباد ولات تحب تمشي هكا في بلاصة في الجبل يرتاح اعصابه ويبدل الجو ويشوف دنيا اخرى ويشوف عباد اخرى. خاطر عندنا تو كي مشينا وقت مشينا التستور ودقه، فما حاجات ما نعرفوهاش جمله، ما فقناش بها على تستور، على الاصول الاندلسيه نتاع العباد اللي فما غاديكا. معناها فما والمونجالا اللي بالمقلوب اللي في الجامعة نتاع تستور. معناها فما تاريخ كبير، فما حضارة كبيرة وفما فرجه. معناها اللي يحب يمشي يصور عنده ما يتفرج. غادي ولا في دار الثقافه؟ نعم. دار حبيبه مسيكه. تعدينا عليها بحذاها وما دخلنا لهاش. معناها اللي يحب يصور عنده ما يصور، اللي يحب يتثقف عنده ما يتعلم، اللي يحب يعني ال contact humain عنده باش يقابل العباد. فما المشي الاخرى نتاع جبل الوسلاتيه، فما زوز groupات تفارقنا، فما 15 عبد ما مشاوش يتفرجوا في ال peintures rupestres، معناها صور ترجع للعصور الحجريه نتاع السكان الاصليين غاديكا، معناها l'homme des cavernes، معناها اللي موجودين بالاخص في ال zone نتاع. قابس وقفصه، هذيك من اقدم معناها اول حضور انساني في شمال افريقيا حضر في المناطق هذوك، في ال zone هذيك. معناها فما جماعة ما خلطوش يطلعوا للفوق خاطر صعيبة ياسر وخطيرة ياسر، معناها اذا كان يمشيو un groupe ماهوش encadré ينجم يصير لا قدر الله حادث. فما جماعة قعدوا من اللوطه، داروا مشاو في القرية وقعدوا يحكيوا مع سكان القريه، بالعكس قالوا لي معناها عاشوا expérience كبيره. جابوا العقل. انا من الناس اللي ضيعت معناها ثنيه. ça n'empêche، الحاجة اللي لازم يفهموا فيها العباد اللي تسمع فينا، راه البلايص اللي ماشيين لها احسبها دارك، خاطر كان تحسبهاش هكاك راك تهلكها، والحاجة تهلك كيما نعاودها ديما ديما ديما، خاصة ال peinture rupestre راهي حاجة تاريخ، معناها تراك التابلو كيفاش مصور مزيان، عمره اكثر من 7000 سنه. 7000 سنة قعد. اليوم اذا كان العباد باش تمشي ياسر تحاول ينسقوا بينات بعضهم، هذاك علاش اليوم عملنا جمعية كنا نجم نعملوها. المشكل مش انك تحسبها دارك، المشكلة فما ناس في ديارهم هما بيدهم يخربوا في ديارهم، هذيك المشكل. هذوكم نفهموهم، كي يبدا عبد في منطقة مهمشه، ركز على كلمة مهمشه، ما عندهم حتى شيء، تو عندهم معناها حاجات كيما هكايا وما يوفروا لهمش منها معناها مورد رزق، معناها فما تنجم تخدم بالسياحه، تنجم تخدم بحاجات هكايا بطريقة منظمه، يولي يستحفظ عليها الحاجة هذيك. اما كي يقول لك انا ماني رابح منها حتى شيء وهاو يجيو كان يسرقوا فينا، كما في جبل برقو ولا حتى في جندوبه، البلاصة اللي نمشيو لها اي واحد من جماعة الحراس الغابات يحكي لنا، يجيب لنا يقول لك راهو الطرابلسيه هزوا حاجة من هنا، راهو الطرابلسيه سرقوا وعملوا انا حاجة فوق العقل، انا حتى مش الاثار، حتى في غابه في غابه معناها. غابه برا. شوفوا الغويب نتاع بنزرت par exemple، في البلاصة نتاع عين داموس، des chalets قاعدين يبنيو فيهم، ما نعرفش قاعدين يكملوا فيهم ولا لا. des chalets بناهم في وسط الغابه، معناها ترى presque entre guillemets دار ترزون موجودة في وسط الغابه، alors الغابة هذيك propriété. يلزم ما تتمسش. اي ذكرتني بحاجة شفتها في الحنايه انا زاده في زغوان، قالوا بداية بنيه زاده في قلب في الثنية في الحنايه، معناتها في مشكلة قصر بدا باش يتبنى ووقفوا البني نتاعو. نختموا احنا معاكم point اخر، حكاية les adhésions، راهو حكاية les participants، على خاطر برشا يقولون راكم خايبين شوية وصعاب، وين صعيب ولا عندكم شروط في effectivement، اذا كان العباد تحب تجي راهي وتنخرط في الجمعية هذايا، راهو الانسان هذا لازم يكون يبدا عنده principe، ايوا ما نعرفش كيفاش نفسرها له انا، عقلية معينه، العقلية نتاعو يحاول يبدلها شوية. اذا كان باش يجي يحوس ويروح بركة راهو لا، راهو لازم يجي يحوس ويحترم البلاصة هذيك وينفعها. اليوم مثلا لقينا تو رحنا des jeunes، مثلا خرج دندوب الاخرانية اذا اكثر واحد فينا 29 سنه. Les jeunes هذوما كل عندهم راهو des réseaux في الدنيا، يا اما داخل في association، يا اما داخل من عارش في média. donc وصلنا لهم message انه هاكم جيت شفتوا جندوب، هاكم عديتوا 3 ايام وشفتوا تمرميد كيفاش، شفتوا الفقر اللي موجود. حاولوا كل واحد نهار اثنين اليوم كي دخلنا لبيرواتنا ولا دخل ال réseau ولا رجع يقرا، احكي بالباهي على البلاصة هذيك وحاول تنفعها. l'association اليوم نحن نوريوك ال randonnée، تهزك البلاصة تتمتع انت، نوريوك البلاصة ما تنجمش توصلها وحدك، اما انت حاول وحدك بال réseau اللي موجود فيه ولا l'association الاخرين جيب ناس باهيه. كلمة حلوه. العباد اللي تحب تجي معانا يعيشكم، يعني باش نقول لكم سلامة، حاولوا تبدلوا العقلية نتاعكم، حاولوا اللي عنده عادات خايبة يبدلها، اللي يحب يقول نهار نحب نفيد الطبيعة ونفيد تونس وننمي البلاصة هذيك يحطها في باله قبل ما يحوس معنا. عبد الرحمن، تو في العالم اجمع les randonneurs مش يرقد ويقوم يولي randonneur، هي ثقافة كاملة من اللي هما صغار. الفكرة جاتني توا على الطاير، انتم تفكروش انكم في صلب الجمعية نتاعكم تعملوا groupe صغير للاطفال، للصغار في العمر، ونبداو ب des circuits معناها ساهلين شوية على الصغار باش يتعلموا ويكبروا مع الثقافة هذيا ومع العقلية هذيا؟ تاسس الجيل. شفت مهفه نبيلة. لا لا، نحن فلتنا. تقوليش انتم مخممين فيها، هزونا شوية ال moral. لا، خممنا فيها. خممنا فيها، خممنا فيها. شكون جاونا carrément معناها قالوا لنا جمعية احباء سنه، جمعية احباء واطفال احباء الطبيعة ولا حاجة. كيما هكا، نسينا اسمه، سامحونا خاطر ما كناش على البال سؤال ولا قعدنا فكرنا الاسم. اما وحتى فما حتى معاهد الفرنسية بتونس كلمونا، فما اساتذة نتاع الجيولوجي ولا يحبوا يحبوا ينسقوا معنا، خاطر شافونا كيفاش منظمين وكيفاش نستحفظوا معناها على البلاصة اللي نمشيو لها وكيفاش نجموا. لا، وهي مهمة الفكرة انه انت تاسس زاد، خاطر نقولوا هذوما فما عقليات اللي صعيب تتبدل، لكن كي تاسس لي زاد العقلية من الصغرى تكبر معاها الحكاية. ان شاء الله، ان شاء الله هذاك هو الهدف نتاعنا. نحن لما حالا نحبوا نبدلوا برشا حاجات، كي عبد يوصل نهار يجيب شي لوح. كي في القاع يتفكر يقول لا، هكا فما poubelle نجم نمشي 3 متر اخرين ونطيشوا غاديك، معناها نجم يبدا من الكياس قبل ما يبدا في الغابه. من المواطن ومن مؤسسات الدوله، خاطر ساعات كمواطن صالح تحب تلوح في الشارع ما تلقاش ال poubelle، ما تلقاش ال poubelle. والله انا خلاها في مكتوبي حتى تعرضني. تخليها في مكتوبك ولا تخليها في الكرهبه، لما نحكي وقتها انا نحب نلوح حاجة في ال poubelle ما نلقاش. على ذكر فما فازة في جندوبه صارت في parc الفايجه، فما بحذا شو اسمه. هذه فازة قبل الثورة ما كنتش نجم تقولها راه يا احمد، كانت فازة قبل الثورة ما كنتش نجم تقولها، نجي انا tout de suite نقول لك حادثه. كيف النكشه ذاك. اللي كيف النكشه، فما اربع كراهب ظهروا لنا عباد عائلات مشاو. سبعة كراهب، سبعة كراهب. سبعة. سبعة كراهب. فما مشكلة من نعطيك الموديلات. فما سبعة. سبعة كراهب. مشاو معناها في بلاصة مزيانة على الآخر. وهلكوها بالكراهب. كي جاو يروحوا خلاو الكيسان البلاستيك نتاعهم والساشيات اللي كانوا نجموا يعملوا sachet صغير يحطوهم فيهم ويروحوا فيهم وتعرضهم. أول هذول صورتوهم انتم شوية هكا؟ مش ال matricule على خاطر الكراهب. لا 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 لا، صورتوا اللي اللي خلوه. المخلفات. معناها. الحاجة اللي باهية زاد حتى في جماعتنا رانا صعاب معهم برشا، برشا شكون تنرفز علينا لوح من غير ما يسهر. وكشينا عليهم. كشينا عليهم ولا، اما الحمد لله من بعد يجي يخرج يقول لك والله بدلت لي حاجة في بالي. فما شكون بطل الدخان. اي voilà، dédicace ال ex اللي بطل الدخان ال week-end هذا، والله روح فرحان البارح. حسيت عنده 3 ايام. نبعثوا لكم باش يبطل الدخان، عندنا برشا تهز الزملاء الكل، خاطر اكثر واحدة متضرره من الحكاية انا. انت متهانيه كريمه، sportive كريمه، ما معناها حتى كان جيت معاكم ما تدكوش عليها برشا، خاطر حدها ساعه، ال charge نتاعها يدوم ساعه. اما في من ما يتعلق بالتدخين لاباس الحمد لله، وان شاء الله ينضموا لكم اكثر عدد ممكن. انا ال charge نتاعي ساعه، نبيلة ما في بالكش لقيت طريقه لاعادة الشحن. مش مشكل. قلنا عليها من بعد. مش مشكل، نهزكم نحن. نذكروا الناس بالموقع نتاعكم وبال page فيسبوك. www.rando Tunisie RANDO Tunisie.tn. Bon، page فيسبوك يكتبوا Association Tunisienne des Randonneurs. ومرحبا. وهذاك عملت انا توا ودخلت les albums، اما ملاحظة صغيرة معناها ربما باش نفيدوا العباد، مادام كل تصويره تحطونا هي فين البلاصة ولا تحكوا عليها بعض المعلومات. كان نكتبوا على اسم الالبوم، خاطر احنا كي نخرجوا فما البوم برك نحطوا فيه التصاور تاع النهار هذاك كامل. خاطر تنجموا تجلبوا الناس اكثر، مثلا نشوف كل مغارة وما نعرف اسمها ولا وين موجوده. ما ملاحظة على الحكاية هذيا. اي، فماش وقت. شوية برك، شوية برك، رانا on fait exprès باش ما نحكيوش على البلايص الكل. استحفظوا عليهم. مش معناها رانا خايبين ما نحبوش نحكيو عليهم، على خاطر فما ياسر ياسر des groupes qui existent، والله العظيم يهلكوا فيها. ما نحبش نسمي البلاصة على خاطر الجروبات يعرفوا رواحهم، اما العباد تعلم ببعضها ببلاصه، تقول والله هاك البلاصة هذيك مزيانه، الجمعة اللي من بعدها تلقى car هابطة ومفسده الدنيا الكل، donc نخاف. وحاجه اخرى نحب message ليهم هما، خلي يبدلوا شوية العقلية. نحبوا نجبروا العباد باش كي يقولوا له البلاصة هذه في جندوبه، نحبوهم العباد يعمل شوية مجهود ويشوف حتى شنو هما les associations، الجمعيات الاخرى الموجودة في البلاصة هذيك، يكلموهم باش يفرحوا بهم على الاخر، مش يقولوا لهم لا، باش يحوسوا بهم، باش يوريهم البلاصه، mais على القليلة يأطروهم ما يمشيوش وحدهم. صارت لنا نكتة راهي في جندوبه على المعلومة هذه، النكتة هذه، رانا نغروا بالعباد راهو، هذيك علاش على خاطر شكون غرينا به، حاطين له paysage suisse، تخيل روحه باش يمشي في اوتيل وجو لقى روحه في جندوبه، قال ما قلتوليش. اما الناس الكل ترجع فرحانة من بعد. الحمد لله، الحمد لله. خاصة. كانوا في المستوى. كنا نعملوا لهم مفاجاة ديما، الحمد لله. وجو كان برشا طيارة ياسر في طيارة. C'était sur le groupe، c'était sur le groupe. تفاعلت معاكم ياسر، الجو ياسر مزيان، فرحوا بكم في جندوبه، ودعوة الكل اللي يسمعوا فينا زيارة للولاية هذيك والفايجه. ولاية تونس الكل، الكاف، قاسرين، bon سيدي بوزيد مازال ماشيين لهاش، مثلا نشوفوها على قريب ان شاء الله. حتى رديف. اختارنا من المناطق الساحلية على خاطر راه فيها يترا صحيح، لكن كيما تزور مناطق ساحليه تمشي لها مرة في العام، امشي المرة للشمال الغربي نتاع تونس. عندنا برشا بلايص مزيانه وتونس كلها مزيانه، وانتم نشاطكم مشكورين عليه، وان شاء الله نتقابلوا في احضان الطبيعه، معناها مش في الاستديو. تو مش نخليكم مع اغنية تتماشى مع الموضوع اللي كنا نحكيو فيه. بالعربي. بالعربي، سواح. سواح. هاي ذي شكون غناها؟ مرحبا، شكرا لكم احمد الفرشيشي وعبد الرحمن الحبيب من الجمعية التونسيه. تقصد ساعة بالعربي انت؟ لا، على خاطر ما لقيناش اغنيات. اه، لقينا لك احنا سواح. مرحبا.